رامىزاندا پىكرىڭىز ئۆزگىرىدۇ. رامىزاندا پىكىرنىڭ ئۆزگىرىشى بولسا، پىكىرنىڭكى گۈزەللىك، ياخشىلىق ۋە پەزىلەت تەرەپكە ئۆزگىرىشىدۇر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. ھۆرمەتلىك ئۇستازلار ۋە قېرىنداشلار، رامىزان ئۆزگىرىش ئېيىدۇر ناملىق پروگراممىمىزنىڭ ئۈچىنچى ھەلقىسى، رامىزاندا پىكرىڭىز ئۆزگىرىدۇ. رامىزاندا پىكىرنىڭ ئۆزگىرىشى بولسا، پىكىرنىڭكى گۈزەللىك، ياخشىلىق ۋە پەزىلەت تەرەپكە ئۆزگىرىشىدۇر. بۇنىڭ مىساللىرىدىن، بىرىنچى، دۇنيا ۋە دۇنيانىڭ زىننەتلىرىگە نەزەر سالغان ۋاقتىدا، روزا ئىنسانغا ئاللاھنى ۋە ئاللاھ تائالاغا بەندىچىلىك قىلىشنى ئەسلىتىدۇ. دۇنيانىڭ ئەڭ شەرەپلىكى بولغان ئاخىرەت دىيارىغا ئىلھاملاندۇرىدۇ. ئۇنىڭغا تەييارلىق قىلىشقا رىغبەتلەندۈرىدۇ. روزا بولسا بۇنىڭكى باشلىنىشىدۇر ياكى بۇنىڭ ئىشىكىدۇر. روزىدارلار ئۈچۈن جەننەتكە كىرىدىغان رەييان ئاتلىق ئىشىك بار. بۇ ئىشىكتىن روزىدارلاردىن باشقا ھېچ كىشى كىرەلمەيدۇ. بۇلار كىرىپ بولغاندىن كېيىن بۇ ئىشىك تاقىلىدۇ. ئىككىنچى، روزا ئىنساننى زاھىدلىققا، دۇنياغا بېرىلمەسلىككە، كىشىلەر بىلەن زىيادە ئارىلىشىشتىن يىراق بولۇشقا مايىل قىلىدۇ. ئاددىي-ساددا ھايات ۋە گۈزەل يوللار بىلەن جىسمىنى ۋە ئەخلاقىنى پاكىزلايدۇ. ئۈچىنچى، مۇسۇلماننىڭ تۇيغۇسىدا ئىبادەتنىڭ شەنىنى كاتتىلايدۇ. چۈنكى روزىدار سائادەتنىڭ مېغىزىنى چاقىدۇ. ھەقىقىي خۇشاللىقى ئەمەلىيلىشىدۇ، ئىبادەتكە بولغان سۆيگۈسى زىيادە بولىدۇ. روزىدا دۇنيا ئاخىرەتنىڭ ياخشىلىقىنى تاپىدۇ. بۇ ئىشلار رامىزاندىن بۇرۇن ئىبادەتكە سۇس قارىغان كىشىلەردە رامىزاندا بۇلار تائەت-ئىبادەتنىڭكى لەززىتىنى تاپىدۇ ۋە ئالاھىدە بۇ ئىشلارغا ئەھمىيەت بېرىدۇ. تۆتىنچى، رامىزاندا ئىنساننىڭ روھى جانلانغاندەك پىكرىمۇ جانلىنىدۇ، غاپىللىقتىن، زايە بولاپ كېتىشتىن سەگەك بولىدۇ، ئۆزىنىڭ ئاقىۋىتى ۋە مەۋجۇتلۇقىنىڭكى ھەقىقىتى توغرىسىدا گۈزەل پىكىرلەردە بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن توغرا يولدا چەتنەپ كەتكەنلەرنىڭ كۆپچىلىكى رامىزان ئېيىدا ھىدايەت تاپىدۇ. بۇلار ناھايىتى گۈزەل، مەدھىيەلەنگۈچى بىر ھالەتتە ئاللاھنىڭ تەرىپىگە قايتىدۇ. چۈنكى ئۇلارنىڭ چۈشەنچىلىرى ئۆزگەرگەن، ئەقىللىرى ساپلاشقان، ئالدىدىكى يوللار ۋە ئىزلار ئالماشقان. رامىزاننىڭ لەززىتى ئاجايىپ بىر لەززەت بولۇپ، بۇنىڭ بىلەن ئىنساننىڭ كۆڭلى يايرايدۇ، ئوي-پىكىرلىرى رېئاللىقنى، كەلگۈسىنى ۋە ئۆزىدىن تەلەپ قىلىنغان ئىشلارنى ھەقىقىي چۈشىنىپ يېتىدىغان قىلىدۇ. بەشىنچى، چوڭقۇر تەپەككۇر بىلەن قۇرئان تىلاۋىتىنى داۋام قىلىش بولسا، ئىنساننىڭ خاتا كەتكەن ئوي-پىكىرلىرىنى توغرىلايدۇ. ئۇنىڭغا ساغلام ئىدېئولوگىيە ۋە ئىنچىكە چۈشەنچە ئاتا قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشى ئۆزى بارلىق ھەرىكەتلىرى، ھاياتى، ئەخلاق پىرىنسىپى، توغرا-خاتا بارلىق ئىشلىرىدا ياراتقۇچى بولغان ئاللاھقا يۈزلىنىدۇ. لېكىن بۇ قۇرئانى كەرىمنى ھەقىقىي ئويلانغان، ئىنچىكە پىكىر قىلغانلار ئېرىشىدىغان نەسىبىدۇر. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە شۇنداق ئېيتىدۇ: أفلا يتدبرون القرآن ولو كان من عند غير الله لوجدوا فيه اختلافا كثيرا. ئۇلار قۇرئان توغرىسىدا پىكىر يۈرگۈزۈپ باقمامدۇ؟ ئەگەر قۇرئانى كەرىم مۇشرىكلار ۋە مۇناپىقلار گۇمان قىلغاندەك ئاللاھنىڭ غەيرىنىڭ تەرىپىدىن بولغان بولسا، ئەلۋەتتە بۇلار بۇنىڭدا نۇرغۇن زىددىيەتلەرنى ۋە نۇرغۇن زىتلىقلارنى تاپقان بولاتتى. ئالتىنچى، ئاچلىق ۋە ئۇسسۇزلۇق ئىنسانغا قىيامەتنىڭ ئۇسسۇزلۇقىنى ئەسلىتىدۇ. روزا ئىنسانغا ئاخىرەتنىڭ يول بەلگىسىنى سىزىپ بېرىدۇ. بۇنى ئېتىبارغا ئېلىپ تەپەككۇر قىلىش، ئويلىنىش ئىنتايىن زۆرۈر. ئاللاھ تائالا ئاخىرەت كۈنىنى ئۇنتۇپ قالغانلار توغرىسىدا شۇنداق دەيدۇ. ئۇلارنى ئەيىبلەپ، كلا بل تحبون العاجلة وتذرون الآخرة. كەللا، ئىش، يەنى سىلەر گۇمان قىلغاندەك، سىلەر ئويلىغاندەك ئەمەس. يەنى قىيامەت بولمايدۇ دەيدىغان ئىش يوق. قىيامەت چوقۇم بولىدۇ. بەلكى سىلەر دۇنيانى دوست تۇتۇۋاتىسىلەر، ئاخىرەتنى تاشلاپ قويۇۋاتىسىلەر، ئاخىرەتكە كۆڭۈل بۆلمەيۋاتىسىلەر. شۇنىڭدەك ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا ئاخىرەت توغرىسىدا تەپەككۇر قىلغان كىشىلەرنى مەدھىيەلەپ ئېيتىدۇ: إنا أخلصناهم بخالصة ذكرى الدار. ئۇلارنى بىز پاك خىسلەتلىك، ئاخىرەتنى تونۇيدىغان سەمىمىي كىشىلەرنىڭ قاتارىدىن قىلدۇق. رامىزان بۇ مۇبارەك، بەرىكەتلىك ئاي بولغانلىقتىن، ئىنسانلار بۇ ئايدا ئۇلارنىڭ پىكرى، تەپەككۇرلىرى رامىزاننىڭ ئالدىدىكى پىكىرلىرىگە قارىغاندا ئالاھىدە پەرقلىق بولىدۇ، ئۆزگىرەيدۇ. بۇلار رامىزاننىڭ ئالدىدا باشقا نەرسىلەرنى پىكىر قىلغان بولسا، رامىزان ئېيىدا پەقەت ئاللاھنىڭ رازىلىقىغا ئېرىشىش، ئاللاھقا يېقىنلىشىش، قانداق قىلغان ۋاقتىدا ئاللاھنىڭ سۆيگۈسىگە ئېرىشكىلى بولىدۇ، ئۆزىنىڭ قىلغان بارلىق ياخشى ئەمەللىرى قوبۇل بولىدۇ، قانداق قىلغاندا ئاللا ئۆزىدىن رازى بولىدۇ دەيدىغان پىكىر، تەپەككۇرلار بىلەن ۋاقتىنى ئۆتكۈزىدۇ. ھەر بىر قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى ئوقۇغان ۋاقتىدا بۇ توغرىدا تەپەككۇر قىلىدۇ، پىكىر قىلىدۇ ۋە بۇ ئايەت مەندىن نېمىنى تەلەپ قىلىدۇ، مەن بۇ ئايەتكە قانداق ئەمەل قىلدىم دەپ، شۇ بويىچە كۆپ ئويلىنىشلاردا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئۇلۇغ مۇبارەك رامىزان ئېيىدا ھەممەيلەننىڭكى پىكىر تەپەككۇرلىرىمىزنى ھەقىقىي ياخشىلىق تەرەپكە، ئاللا سۆيگۈسى توغرىسىدا پىكىر قىلىدىغان، ئاللاغا يېقىنلىشىش يولىدا پىكىر قىلىدىغان، مىللەتنىڭ، دىننىڭ، ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن پىكىر قىلىدىغان، قانداق قىلغان ۋاقتىدا ۋەتىنىمىزنى ئازاد قىلالايمىز، قانداق قىلغان ۋاقتىدا ئەركىنلىك، ھۆرلۈككە ئېرىشەلەيمىز دەپ توغرا پىكىر قىلىدىغان ئىنسانلاردىن بولۇشىمىزغا ئاللا مۇيەسسەر قىلسۇن. ۋەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ.